ميرپورخاص مان رپورٽ ڪري رهيو آهي شهباز علي لغاري. رمضان جي مهيني جي آمد ۽ تيارين جي حوالي سان ايڊيشنل ڊپٽي ڪمشنر 1 محمد علي بلوچ جي صدارت هيٺ ڪمشنر ڪميٽي هال ۾ هڪ گڏجاڻي منعقد ٿي، جنهن ۾ additional deputy commissioner 2 Faisal Ali Soomro, A C A S P Qurat ul Ain, assistant commissioner Mirpurkhas Ghulam Hussain Kanhio, assistant commissioner taluka Hussain Bakhsh Marri, Mian Saud bin Noman, Sui gas office جو ڊپٽي مئنيجر حمزه علي، ضلعي امن ڪميٽي جا ميمبر حافظ مولانا محمد صادق سعيدي ۽ ٻيا لاڳاپيل آفيسر شرڪت ڪئي. گڏجاڻي ۾ ضلعي امن ڪميٽي جي ميمبرن رمضان جي مهيني ۾ سحري ۽ افطار دوران بجلي جي لوڊشيڊنگ نه ڪرڻ، سوئي گئس جي فراهمي کي ممڪن بڻائڻ، تراويح ۽ سحري جي وقتن ۽ ٻين مذهبي اجتماعن دوران مسجدن ۾ سيڪيورٽي انتظام ڪرڻ، صفائي سٿرائي جي نظام کي بهتر بڻائڻ، افطار دوران خريداري لاء ٽريفڪ جي آمد و رفت کي بهتر ۽ ممڪن بڻائڻ، رات جو آواره ڪتن کي مارڻ، مڇر مار اسپري ڪرڻ، رمضان جي اهميت کي نظر ۾ رکندي رمضان دوران هوٽلون بند ڪرڻ ۽ روزاني کاڌي پيتي جي شين جي قيمتن کي مقرر ڪيل اگهن تي وڪرو ڪرڻ کي يقيني بڻائڻ جي ضرورت تي زور ڏنو.